کھیڈسی اج۔ خان وی کبڈی کھیڈسی اج۔ ادھر بابر وی آ گیا۔ آئے او بابر ہے۔ آئے او بابر ہے۔ ہائے، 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 ہائے۔ اللہ جی۔ اللہ جی۔ نہیں، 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 نہیں۔ او جی اوئے۔ او جی اوئے۔ او جی اوئے۔ او جی اوئے۔ کبڈی نا کتنے ٹائم تو شوق کرنے پے ہو؟ کبڈی 70 نی دہائی چ شروع کیتی سی، 80 چ آپ کھیڈنے رہے ہاں۔ اچھا، اچھا۔ او مارسو چنڈا، اس طرح نہ اچھسو۔ تھا ویور ساڑے کی ننا جا فین ملیا۔ عرصہ 10، 12، 13 سال تو میں منسلک ہاں تھوڑا جہا۔ اور عرصہ دراز تو بعد ایک بہت آؤٹ سٹینڈنگ قسم نا کبڈی نا میچ ہویا۔ کہ لیفٹ فاسٹ بالر تو اس کی سپنر بنائی چھوڑیا۔ ہائے ہائے۔ اور بڑی کامیابی دے نال اس پہلا میچ کھیڈیا ہماری ٹیم وچ اور پنج وکٹاں حاصل کیتیاں جناب۔ السلام علیکم ماڑیو بھینو تے ماڑیو بھراؤ، ذرا نیڑے نیڑے۔ امید کرنا سو سارے بھین بھرا ول ہوسو اپنے سوہنے رب تے اس نے نبی نے حفظ و امان چ ہوسو۔ میں مبشر احمد، تساں تکنے پے ہو پٹھوار ٹی وی۔ جی تے ویورز، اج سوہاوے نے مقام تے موجود ہے، بڑا ہی خوبصورت ویدر ہے، بارش ہونی پئی ہے۔ تے اج کوڈی نا میچ ہے اتھا سوہاوے وچ بڑے ٹائم بعد۔ اج تساں کوڈی نا وارا تساں کی تکاساں تے جڑے وی آرگنائزر نے اس نے واسطے انہاں بندیاں نال ملاساں۔ تے امید کرساں ویڈیو تساں کی پسند آسی۔ تے بغیر انتظار کرے سٹارٹ کرنے آں اج نی ویڈیو۔ ہائے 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 ہائے۔ او پڑی پینے جی آکت۔ بلے، اللہ جی۔ ہائے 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 ہائے۔ او بندے پرتائی چھوڑے نے اوئے۔ اے پہلوان چیک کرو جی ادھر۔ کیا حال ہے جی استاد جی، ٹھیک ہو؟ اتھوں خان وی آ گیا جی اج۔ خان وی کبڈی کھیڈسی اج۔ جی او خان ہے۔ ایک پاسے ٹیم ہے جی پنجاب پولیس، تے دوئی ہے جی پاکستان آرمی۔ اور جی پاپا جی ٹھیک ہو؟ کیڑی جگہ دے ہو تسی؟ زبردست، زبردست۔ ہاں ویورز، بابر وی آ گیا۔ آئے او بابر ہے، آئے او بابر ہے۔ ہائے کوڈی دوبارہ پیسی، پیسی۔ ہائے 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 ہائے، اے جاکت، ینگسٹرز۔ کیا بات، اج بابر نا وی وارا پیسی جی۔ اور جی بابر صاحب، اتھا کس نے نال وارا پیسی تہاڑا بابر ہے؟ ماڑے سارے سال میں شوق ہے کوڈی نا۔ ہائے ہائے ہائے۔ بڑی بھجی میں کوڈی دی کال کال ہی ویکھیا، خالق بڑا گرمیاں والا۔ کیا بات ہے جی۔ فیورٹ کھلاڑی کیڑا تہاڑا؟ تنویر بل ساڑے علاقے مہمان آیا فلحال۔ اے گجر صاحب نے جناب۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ کیڑی جگہ تو آئے ہو گجر صاحب؟ جہلم پنڈ جگتا جی۔ جہلم تو۔ زبردست۔ وارا شارا ہوئی رہیا کونی؟ اچھا، زبردست، زبردست۔ نہیں، نہیں، اسی نہ، اے بابر نال تہاڈی کوڈی کراندے آں۔ بابا ساڈا دل تے بابا ساڈی جان ہے۔ ہائے، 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 ہائے۔ ہائے، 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 ہائے۔ کوئی بندہ گراؤنڈ خراب کرنے کی کوشش نہ کرے۔ ہائے، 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 ہائے۔ اگر کیتی، چلو، چلو۔ آ تکو جی، وارا آ گیا جی۔ بھائی احسان چوہدری، ریاض گجر صاحب، چوہدری مہدی گجر، راجہ شاکر۔ ہائے، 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 ہائے۔ ہائے، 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 موسم تکو جی ویور سوہاوے نا۔ کوڈی تکو جی۔ ہائے۔ نہ کرسو۔ وارا ڈاڈا ہے جی۔ عوام چیک کرو جی، سوہاوے نی کافی ساری عوام ہے اتھے آئی وی۔ ادھر بٹ صاحب بھی نے۔ آئے او بٹا ہوئے۔ اے چیک کرو جی، ادھر ساری وارا بہوں ڈاڈا جی۔ اللہ جی۔ اللہ جی۔ جی دا ویور چیلنج وارا آ گیا جی۔ چیلنج وارا۔ تے موسم بھی سوہاوے نا، ماشاءاللہ، ماشاءاللہ، بہت ہی خوبصورت موسم، بارش آلی لگی ہوئی ہے۔ تے عوام چیک کرو، ہر پاسے عوام ہی عوام تساں کی دسی۔ ادھر بنے والے پاسے چیک کرو، بنے دے لوگ آئے ہوئے نے۔ تے ادھر ساری عوام پئی، بڑی تاریخی کوڈی ہے سوہاوے وچ، تے نال ماشاءاللہ ویدر بھی چیک کرو جی۔ بلے، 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 بلے۔ اللہ جی۔ بٹ صاحب، جے بھڑی پے انہاں نی صلح کون کراسی؟ تساں ہی کرایا آپ ہی۔ نہ۔ نہیں، نہ، صلح تکو نہ کس طرح کرنے۔ کس طرح کرسن صلح؟ اے تھپیاں نال ہی ہوسی صلح۔ ہائے، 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 ہائے۔ ہائے، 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 ہائے۔ ہائے، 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 ہائے۔ اللہ جی۔ آئے ہائے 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 ہائے۔ آئے ہائے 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 ہائے۔ آئے ہائے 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 ہائے۔ او جی اوئے۔ او جی او جڑیا اوئے۔ اوئے۔ بڑا تگڑا وارا جی۔ اے وارے کتنے رہ گئے استاد جی؟ چار وارے ہور رہنے۔ چار وارے ویورز ہور رہنے تے اے تگڑے وارے ہوسن۔ ہائے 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 ہائے۔ ہائے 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 ہائے۔ ہائے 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 ہائے۔ او جی او جڑیا اوئے۔ او جی او جڑیا اوئے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ او پرتائی چھوڑیا سو۔ ویورز، موسم انجوائے کرو جی، ماشاءاللہ، بڑا ہی خوبصورت۔ اے خان جا رہا ہے جی۔ او جی او خان ہے۔ آئے خان ہے۔ فہیم خان جا رہا ہے جی، سوہاوے تو۔ انکل ہور وی اتھا کھلتے ہیں جی۔ السلام علیکم انکل جی، کیا حال ہے؟ سناؤ سے ٹھیک ہے، سب خیر خیر؟ کیا نام ہے انکل ہوراں نا؟ منیر کیانی جی۔ منیر کیانی صاحب، منیر کیانی صاحب، کیڑی جگہ نے تساں تعلق ہے تساں نا؟ ریڑھی تو تعلق ہے۔ کوڈی نال کتنا ایک شوق ہے؟ کوڈی نال کتنے ٹائم تو شوق کرنے پے ہو؟ کوڈی 70 نی دہائی جی شروع کیتی سی، اسی جی آپ کھیڈنے رہے ہاں۔ اچھا، اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ جاپھی سو یا ساہی سو؟ جاپھی سو جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے ہن وی اگر کوئی دل شل کرنا وچ لینے نا کونی؟ شوق تو اپنی ہونا، لیکن عمر ساتھ نہیں پھر دینی۔ عمر ساتھ، ماشاءاللہ، ہلے وی تساں ینگ اینڈ ہینڈسم ہو۔ انشاءاللہ۔ تے اللہ تعالیٰ تساں کی صحت دے، تندرستی دے۔ تے لاسٹ ہے، جی۔ دسو کہ کیسی کوڈی انوائرمنٹ تساں کیا جج کرنا چاہتے؟ پبلک نا انٹرسٹ بہت ہے، پبلک بڑی خوش ہے۔ اچھا۔ تھوڑے جے بس پھر ذرا کلوز ہو گیا نا ٹائم کڑیاں میں، لیکن نیکسٹ انشاءاللہ پھر وی کراسو نیکسٹ ایئر۔ انشاءاللہ پھر اسی کبڈی ہوسی اور بہت اعلیٰ ہوسی، بہت اچھے پلیئر نے۔ ساڑے دو ترے پلیئر بڑگواہ نے، مقامی پلیئر بڑے اچھے نکلے نے۔ اللہ کرے۔ بہت شکریہ انکل، تساں ساڑے کی ٹائم دتا پٹھوار ٹی وی کی۔ جزاک اللہ جی۔ جزاک اللہ۔ بہت شکریہ۔ منیر کیانی لہڑی۔ بہت شکریہ جی۔ منیر کیانی صاحب سن جی لہڑی تو۔ تے باقر ادھر بابر سائیکو وی ہے، تے ادھر سوہاوے نا جوان پٹھان، فہیم پٹھان وی آ گیا وارے در۔ کیمرہ مین کہتا مارو جی ادھر پر آ جائے۔ ہائے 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 ہائے۔ یا اللہ خیر۔ آ تکو جی فہیم نا وارا۔ ہائے ہائے ہائے۔ ہائے ہائے ہائے۔ او مارسو چنڈا اس طرح نہ اچھو۔ ہائے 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 ہائے۔ ہائے ہائے ہائے۔ آئے او پٹھان۔ او جی او پٹھان اوئے۔ ہائے۔ اچھا ویور ساڑے کی ننا جا فین ملیا۔ تے ایسا نام پوچھنے آں، کیا نام جی تساں نا؟ فہد علی۔ فہد علی، کیا تکن آئے ہو؟ کوڈی۔ تے کوڈی تکن آئے ہو۔ تے ساڑے کی ویڈیو کتھا تکنے رہے ہو؟ کیڑی ویڈیو تکی ہے ساڑی؟ یوٹیوب پر، ٹک ٹاک پر۔ اچھا، کیڑی ویڈیو تکی سی اے؟ بنائی سی او جیپ والی ویڈیو۔ اچھا، اچھا، جیپ والی چیک کیتی ہے جی۔ تے باقی ویورز ہے، اے ننا جا ساڑا فین سی، تے باقی تساں کی کوڈی چیک کرانے ہیں جی، کوڈی انجوائے کرو تساں۔ آخری وارے لگے نے۔ تے اگے انکل ہوراں نال گفتگو کیتی سی، تے ہن انہاں نے صاحبزادہ صاحب وی نے۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ وعلیکم السلام جی۔ السلام علیکم، کیا نام جی تساں نا؟ حمزہ۔ حمزہ کیانی۔ حمزہ کیانی جی۔ حمزہ کیانی صاحب، لہڑی تو آئے ہو جی؟ جی، جی، لہڑی تو آئے ہیں۔ تے کیسی لگنی پئی کوڈی، انجوائے شوائے کرنے پے ہو جی؟ بہت زبردست ہے جی، ساڑی پنجاب نی ثقافت ہے جی۔ اور بہت مزہ آ رہا ہے، بہت لطف اندوز ہو رہے ہیں۔ زبردست۔ اچھا، کافی ٹائم بعد سوہاوے کوڈی تساں تکنے کی ملنے پے، پلس یہ انوائرمنٹ ہے بڑا زبردست جہا انوائرمنٹ ہے، بارش شارش ہونی پئی ہے، تو اس نے بارے کیا آکھسو تساں ساڑی؟ جی، جی، بالکل، بڑا زبردست موسم ہے اور بہت ہی انجوائے کر رہے ہیں اس موسم وچ۔ اے کبڈی میچ ہے، بہت مزہ آ رہا ہے جی۔ تے نیکسٹ انشاءاللہ سوہاوے چ ہوسی کوڈی ہے۔ انشاءاللہ جی۔ انشاءاللہ۔ اور تساں سناؤ، تساں وی انجوائے کرنے پے ہو؟ جی۔ بہت شکریہ جی، تساں پٹھوار ٹی وی کی ٹائم دتا، جزاک اللہ جی، اللہ پاک سے۔ تھینک یو جی۔ السلام علیکم۔ السلام، بھائی کیا حال ہے؟ اتھا ویورز ساڑے نال ہے، جڑا اے پڑ تساں تکی سکنے ہو، کافی زیادہ اتھے ہر پاسے سوہاوے دی عوام کٹھی ہوئی ہوئی ہے۔ تے اس پڑ پچھے اس جنے نا بہت بڑا کردار ہے۔ گامی صاحب ساڑے نال موجود نے، پنجاب پولیس نال انہاں تعلق ہے جی۔ اور گامی بھائی سناؤ، صحتاں ٹھیک نے؟ الحمدللہ، بہت شکریہ جی سارے میڈیا نے، جتنے میرے بھرا ہیں، جتنے شائقین آئے، میں بہت زیادہ شکر گزار ہاں۔ عرصہ 10، 12، 13 سال تو میں منسلک ہاں، تھوڑا جہا وچ گھریلو کوئی وجوہات سن جس نی وجہ تو میں گیم تو تھوڑا ہٹیا ساں۔ تے میں کم بیک کیتا تے تساں ساریاں دوستاں نا میں جتنا بھی شکریہ ادا کراں بہت گھٹ ہے، اور تساں بہت ساڑے نال کوپریٹ کیتا، اور جتنا بھی سوشل میڈیا ہے انہاں ساڑے نال بہت زیادہ تعاون کیتا، میں بہت زیادہ شکر گزار ہاں۔ اور یہ ساڑی ثقافت ہے پٹھوار نی، اور انشاءاللہ میری زندگی رہی تے اے پروگرام سوہاوے چلنے رہسن۔ تے جزاک اللہ جی۔ ادھر کامی بھائی نے بڑے بھائی بھی موجود نے۔ تے عامر بھائی ماڑے کولیگ بھی نے۔ تے one of the best cricketer, purest all-rounder of cricket. کرکٹ نال کھیڈ نی دنیا نال اس فیملی نا بڑا زیادہ کردار ہے۔ السلام علیکم عامر بھائی۔ میں تھوڑا جہا تعارف کرایا، میں سناؤ، صحت ٹھیک ہے تساں نی؟ اللہ نا شکر ہے بھائی۔ عامر بھائی، کوڈی بھی ہونی پیا ساوے وچ، بڑے ٹائم بعد ایڈا پڑ پکھیا تے بارش بھی لگی ہے۔ اصل وچ تے کیا بات ہے اس بارے چ؟ تساں سارے بھرا نی بہت بڑی ایفرٹ ہے میڈیا نی۔ تساں ماڑے بہت اچھے پیارے بھائی ہو۔ صحیح ہے۔ اس علاوہ میکسیمم میڈیا نا بہت بڑی کنٹریبیوشن ہے۔ اور ساڑی تحصیل نال ریلیٹڈ جتنے بھی ساڑے دوست یار، انہاں ساریاں دوستاں نی بڑی اچھی کاوش ہے، محنت ہے۔ دی اینڈ اس نا ایک ثمر ہے، بڑا آؤٹ سٹینڈنگ میچ جاری اور ساری ہے۔ زبردست۔ نو ڈاؤٹ موسم بھی بڑا زبردست قسم نا رومانٹک موسم ہے۔ اور کبڈی جڑی ہے بہت کہنے تماشے دار اور بہت تپیاں والی کبڈی ہوئی ہے۔ تے میکی بڑی امید ہے کہ ساریاں بڑا اس کبڈی کی انجوائے کیتا ہوسی اور عرصہ دراز تو بعد ایک بہت آؤٹ سٹینڈنگ قسم نا کبڈی نا میچ ہویا۔ اس نا سارا جڑا نا کریڈٹ میکسیمم چھوٹے میرے بھائی راجہ کامران کی جانا۔ صحیح۔ اللہ پاک اس کی سلامت رکھے۔ پاکستان پنجاب پولیس نا او ماشاءاللہ کنسرن پرسن ہے۔ صحیح۔ اور ٹاپ کلاس کبڈر بھی ہے۔ اساں ساریاں بھراواں سی فخر نی گل ہے۔ باقی تساں ساریاں بھراواں نا بہت بڑا شکریہ ہے۔ صحیح، صحیح۔ اچھا عامر بھائی، یہ میکی دسو، پنجاب پولیس نی بھی ٹیم آ گئی، پاکستان آرمی نی بھی آ گئی، تو واپڈا نی ٹیم نے بارے کیا کوئی ہے؟ کوئی ان فیوچر کوئی پاکستان واپڈا نی جڑی کہ کافی زیادہ نامی گرامی ٹیم ہے، نیشنل گیمز وچ بھی واپڈا نی ٹیم نی کافی زیادہ عمدہ پرفارمنسز نے۔ تے نیکسٹ ان فیوچر کیا واپڈا نی ٹیم بھی کھیڈسی اس گراؤنڈ، اس سہاوے گراؤنڈ وچ؟ انشاءاللہ۔ تکنے کی ملسی ساڑے کی؟ اساں اس میچ نا آغاز کیتا اور ساڑا مائنڈ سیٹ یہی ہے کہ ہر سال اچھے تو اچھے پلیئر آن، اور نو ڈاؤٹ ساڑے آئسکو ایون واپڈا نال کنسرن جڑے پلیئرز، انٹرنیشنل پلیئر، بڑے آؤٹ کلاس کرکٹ نے، فٹ بالر، اس تو بعد ایتھلیٹ، اسپیشلی کبڈر، بہت سارے پلیئر ساڑے واپڈا نال کنسرن۔ نو ڈاؤٹ ساڑے اس ڈپارٹ بڑے سارے پلیئر پروڈیوس کیتے ہیں۔ انشاءاللہ ایکسپیکٹیشنز اچھیاں ہن۔ نیکسٹ اللہ نی ذات خیر کیتی، اس تو بھی بہتر تساں بھرا نی معاونت نال اساں ایک اچھا کبڈی میچ نیکسٹ ایئر پھر انشاءاللہ آرگنائز کرواساں۔ انشاءاللہ۔ اور سیانے کہنے نے کہ یار زندہ تے صحبت باقی۔ اساں پوری کوشش کرساں مبشر بھائی کہ نیکسٹ ایئر تساں ساریاں بھرا نی معاونت نال اساں مزید کوئی ایک اچھا ایونٹ اور اچھا جڑا نا کبڈی نا میچ آرگنائز کروائیے۔ جزاک اللہ جی عامر بھائی، بنڈل آف تھینکس فار ساڑے کی ٹائم دتا۔ ارسلان صاحب موجود نے، ماڑے گمانڈی بھی نے۔ تے کرکٹ نال بڑا ماڑا انہاں نا پرانا تعلق ہے۔ تے ارسلان صاحب کیا کوئی دسو بس اس بارے؟ سب سے پہلے تو یہ دساں کہ مبشر جلا کرکٹ شروع کیتی ہے، ماڑا شاگرد بھی ہے۔ ہائے ہائے ہائے، شاگرد خاص۔ پہلے ٹیپ بال وچ، اس تو بعد جناب ہارڈ بال وچ بھی اس کی لیفٹ فاسٹ بالر تو اس کی سپنر بنائی چھوڑیا۔ ہائے ہائے۔ اور بڑی کامیابی دے نال اس پہلا میچ کھیڈیا ہماری ٹیم وچ اور پنج وکٹاں حاصل کیتیاں جناب۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کوئی شک نہیں۔ اور لیکن بس یہ ہے کہ ہر بندے نی مصروفیت ہے، ٹھیک ہے، جس نی وجہ تو کوئی انسان کی ٹائم نہیں لبنا۔ اے نوجوان تھوڑا جہا کرکٹ تو گھٹ وابستہ رہیا۔ تے مصروفیات ہونیاں، ہر بندے نا روزگار نا سسٹم ہونا مبشر۔ ایسا ہی ہے، ایسا۔ لیکن یہ ہے کہ ٹیلنٹ موجود سی اس نے چ۔ باقی جناب ماشاءاللہ راجہ کامران کامی اور راجہ عامر صاحب جناب فخر میانی اج بڑا خوبصورت میلہ سجایا۔ ساریاں کی اج مبارکباد دیساں اور انشاءاللہ جناب انہاں نے ایک عشائیہ بھی رکھساں، انہاں کی کھانا بھی کھلایا جاسی۔ انشاءاللہ۔ تے زبردست ایونٹ ہویا جی، اج بڑی ایک عوام نا سلسلہ اساں تکیا، اساں کرکٹ نے خود آرگنائزر ہاں، ٹھیک ہے، سہاوے جتنے ٹورنامنٹ ہونے، لیکن اے جڑی عوام اج اساں تکی ہے، اس تو پہلے نہیں تکی جی۔ بہت ہی بڑا ایونٹ ہویا مبشر۔ سر، اساں ارسلان بھائی، تساں کی پٹھوار ٹی وی نی طرفوں کنگریچولیشنز۔ تساں اتنا زبردست ایونٹ سہاوے نی عوام واسطے اتنے لانگ ٹائم بعد تساں اے آرگنائز کیتا، تے پلس بہت اچھے طریقے نال آرگنائز ہویا۔ بالکل جی، بالکل۔ تے اساں تساں نی، کامی بھائی نی، عامر بھائی نی، جتنی بھی ٹیم ہے، پلس اس گراؤنڈ نی جڑی انتظامیہ ہے، اساں اپنے ٹی وی نے توسط نال تساں نا بہت بہت شکریہ ادا کرنے آں۔ بہت شکریہ۔ تے اساں اے بھی ایک ایکسپیکٹیشنز رکھنے آں کہ سیم ایز اسے طریقے نا ایونٹ جڑا کوئی ساڑے علاقے نی ثقافت ہے، انشاءاللہ اگے بھی تکنے کی ساڑے کی ملسی اس گراؤنڈ وچ۔ انشاءاللہ ضرور۔ اصل اساں پچھلے سال بھی مبشر ایک ایونٹ آرگنائز کیتا سی سہاوا سپورٹس گالا نے ناں نال۔ صحیح ہے۔ جس نے انعامی رقم کم از کم 2 لکھ روپیہ اساں اناؤنس کیتی سی اور دتی بھی سی۔ صحیح۔ لیکن اساں تکیا سی بھی اس ایونٹ کی کرانے واسطے کبڈی کی تساں کول بڑی منظم انتظامیہ چاہینی ہے۔ جی، جی، بے شک۔ بہت رولے والا کم ہے، خون گرم ہونا، کسے ٹائم بھی کوئی مسئلہ ہوئی سکنا۔ سمجھے ماڑی گل؟ جی، جی، تساں کول ایٹ اے ٹائم ایلیٹ نے، پولیس نے بندے موجود ہون، تاں کو اچھا واپس ہے گراؤنڈاں نے کنڈا تار اور انتظامیہ کی داد دیو۔ بالکل، جس اتنا بڑا ایونٹ کرایا۔ نو ڈاؤٹ جی، نو ڈاؤٹ جی۔ بہت شکریہ ارسلان بھائی، تساں ساڑے کی ٹائم دتا۔ تساں انجوائے کرو۔ باقی تے ویورز، کوڈی نا تھوڑا جہا وارے وی تساں کی تکائے۔ ہن تھوڑا جہا آخری اختتامی پارٹی وغیرہ ہونی پئی ہے، جس نے وچ ٹرافیز وغیرہ تقسیم ہوسن۔ تے امید کرساں سوہاوے نا ویدر بڑا خوبصورت ہویا، تے اتنا ہی زیادہ کوٹی نا چس وی آیا۔ تھوڑے جے اساں وارے چیک کیتے، تکے، تساں کی وی تکائے۔ امید کرساں جیڑی ہے اج نی ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ مزید ایہہ جی ویڈیو واسطے ساڑے چینل کی سبسکرائب کرے، ویڈیو کی لائک کرے۔ ملنے آں نیکسٹ ویڈیو۔ اس ویلے جیاں اللہ حافظ۔